بلخ دا وسدا ہک مومن ہے، جس دا نام ہے عبداللہ۔ میں نوکر سئیں، اٹھویں امام رضا دا اے سچا نوکر ہے۔ اس دی بیوی جیڑھی ہے، او دشمن آل محمد ہے، علی بادشاہ دی ولا نہیں رکھدی۔ تھکے ضرور ٻیٹھے ہو۔ میں تے ریاض شاہ صاحب دے پاسوں میں مجلس ہی ملتان دی چھوڑ کے آیا۔ تہاݙی زیارت ہو ڳئی ہے۔ ہݨ بندے ادھے مجلس سݨدن تے ادھے بندے ٻاہروں نمبر لیندن مجلس واسطے۔ پنڈال اچ اتھاں او آ ٻہندے جیندا ٻہݨا علی تے زہرا نوں پسند ہو۔ بسم اللہ۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙیاں نسلاں آباد رہن۔ جیڑھے مخلص پن ہو، جیڑھے ٹر پھر کے میلہ ویکھݨ آئے ہن، انہاں نال میری ڳل نہیں۔ تساں کافی ہو سݨݨ واسطے، اگر تساں مطمئن تھی کے سݨو تاں۔ بیوی دشمن آل محمد ہے، اے رضا نال پیار بھی کردا ہے، ولا بھی رکھدا ہے۔ تہاݙی حیاتی ہووے۔ میں پاک جاہ تے کھڑا، باوضو کھڑا، علماء دے درمیان وچ کھڑا۔ اے جملہ پڑھ کے میں تہاݙے متھے پڑھساں، بھئی اتھاں شاہ نجف کیا لکھیندا ہے۔ ہک ݙینہہ زیارت کر کے میرے اٹھویں ہادی دی، وطن دے سردارو، اے گھر والا ہے۔ قبلہ سئیں، بیوی پچھیا کن ڳیا ہیں؟ آہدے اٹھویں امام دی زیارت۔ آہدی اے کوئی امام چنڳا بݨا جیڑھا روزی ݙیوے، منی رضا کوں کھڑا ہیں، گھر وچ روٹی کوئی نہیں۔ تہاݙی حیاتی ہو، شالا جیوو۔ بھئی کوئی امام چنڳا بݨا، منی رضا کوں کھڑا ہیں، غربت بڑی ہے، گھر روٹی کوئی نہیں، ٻال بکھے ٻیٹھن۔ سادات ہی وچ ٻیٹھی ہے، میرے وطن دے شرفا لوگ ہی ٻیٹھن۔ مولا دی قسم ہے، عورت دا جملہ سݨیں سلیم بھائی، میرے ݙیکھیں۔ عورت دے پاسے ویکھ کے آہدے، میرے رضا دا شکوہ نہ کر، میݙا اٹھواں مدینے ٻیٹھا سݨدا ہے۔ اچا ہتھ کر کے ذرا۔ اے نعرے والی بخیلت نہ کیتی کرو۔ اے بخالت ہے، جیڑھا ذکر ہی چنڳا ہووے تے بندہ ڄاݨ کے چپ ٻیٹھا ہووے۔ سارے اچا ہتھ کر کے۔ مرݨا ہیوے یا نہ؟ ہݨ کون او بندہ دا جیڑھا علی کوں آپ سواں سمجھی کھڑے تے بھئی نماز وچ علی کوئی نہیں تے مظہر العجائب ہی علی کوئی نہیں تے علی کو امام کوٹ دی کندھ دے پچھوں پتہ کوئی نہیں۔ ہݨ او نامراد جا چوٹی والے کوں کیڑھی داد ݙیوے؟ گندے خون دا جو ہویا گھٹر لعین ہویا، اس نوں کیا پتہ علی دی عظمت کیا ہے، علی دی شان کیا ہے۔ 1,24,000 نبی گزرے، تو ہک نبی چا ݙکھا جیکوں اللہ نے علی دی ولایت توں بغیر نبوت ݙتی ہووے۔ مینوں لکھا ہے۔ شاباش۔ زندہ باد بیٹا۔ اس آکھے امام چنڳا بݨا۔ تہاݙے ہتھ سلامت رہے۔ منی رضا کوں کھڑے، گھر روٹی کوئی نہیں۔ عورت نال ناراض تھی کے سدھا اٹھویں امام دے دربار وچ آئے۔ میݙی ہزار مجال، توبہ استغفار۔ امام ٻیٹھا اور مولا رضا خطبہ پڑھدا۔ تے امام کوں مایوس ݙٹھا تے چہرے تے غمی دے آثار ݙٹھے۔ اگر میں جھوٹ ماراں، 14 لعنت کرن، جیڑھا نہ منے وت اپݨا ابا آپ ڳولے۔ امام عبداللہ دے پاسے ویکھ کے فرمیندن، اڄ بیوی نال لڑ کے آیا ٻیٹھا ہے۔ ہائے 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 ہائے۔ بسم اللہ میرا ویر، بسم اللہ میرا ویر۔ آ ملنگ جیویں، پتر جیونی۔ بیوی نال لڑ کے آیا ٻیٹھا ہے۔ اس آکھے جی ہا مولا۔ او جھوٹا نہ ہا، سچا ہا۔ اوئے ٹھرے کرو، اوئے کوئی وطن دا پڑھے تاں۔ ہیں؟ اے بسم اللہ۔ نہ، آؤ، آؤ، بسم اللہ۔ اس آکھیا، بیوی نال لڑ کے آئے؟ میݙے ݙکھائے۔ اس آکھیا، جی ہاں مولا۔ کیوں لڑا ہے؟ اس آکھیا، مولا، اس آکھیا، امام چنڳا بݨا جیڑھا روزی ݙیوے۔ ہر بندے نال میری ڳل نہیں، نکتہ چین نال ہی نہیں۔ امام فرمیندے، اوندا ڳلاں سݨ کے چپ کر ڳئے۔ میں رضا نوں کن چ ݙسیا، میں امام امیر بݨا کے گھر بھیج چھوڑا۔ اچا ہتھ کرائے، اچا ہتھ کرائے۔ تیݙی حیاتی ہووے۔ میں امام امیر بݨا کے گھر بھیج چھوڑیندا۔ ہݨ فیصلہ تساں ہی کرائے، امام دا کیتا تے اس عبداللہ ہی آکھیا امام کوں، تساں سچے امام دے نوکر ہو، غلام بیٹھے ہو۔ اس آکھیا، مولا ولا رکھاں تیݙی، پیار کراں تیرے نال، زیارت کراں تیری، وت میں آکھاں مولا میݙے گھر روٹی کوئی نہیں۔ بسم اللہ۔ تہاݙے ٻچڑے جیون، تہاݙا نسل آباد۔ امام فرمائے، بھریا دربار ہے، دشمن ہی بیٹھن، میرے دوست ہی بیٹھن، اڄ منگ، رضا دا ݙیوݨ تے دل ہے۔ اس آکھیا، مولا، میں کوئی پاگل ہاں؟ منظور حسین بھائی جان، اس آکھیا، مولا، میں کوئی پاگل ہاں؟ آپ منگ کے میں اپݨا نقصان کراں؟ شاباش، شاباش پتر۔ اس آکھیا، مولا، اے میݙی جھولی، میں نوکر سئیں، اے میݙی جھولی ہے، آپ عطا کر۔ منیر بھائی، شالا جیندے رہو، وطن سارا جیندا رہے۔ اے جھولی ہے، آپ عطا کر، جو ݙیوݨا چاہندے۔ ہݨ ایں جملے تے آغا صاحب دی موجودگی اچ میں پیا آہداں، میں ݙردا کہیں دے پیو کولوں کوئی نہیں، سوائے اللہ اور اہل بیت دے۔ ݙو بندے نہ ٻلیسن، ہک منافق تے ٻیا بخیل۔ چھیویں امام کولوں کہیں پچھیا، مولا، منافق تے بخیل کون ہے؟ حضرت متھا چمیا، فرمایا، منافق تے بخیل او ہوندا ہے جینوں علی دے فضائل پچن نہیں۔ ایں محلے والے راضی بیٹھے ہو؟ اللہ خوش رکھے۔ امام فرمایا، میں ݙیواں تے گھنسیں؟ میرے وطن دے نوجوان بھائی، بزرگ، امام نے شاہی محل چ نگاہ ماری ہے۔ قبلہ نواز صاحب، امام دی نگاہ چلدی چلدی اپݨی پراݨی جتی تے ونڄ لڳی ہے۔ میکوں ہک ڳالھ دا شک پیا کھڑے تہاݙے اتے۔ علی دے نعرے نال دشمنی ہے یا میرے نال دشمنی ہے؟ اے واہ واہ تے چوکھی کریندو، سبحان اللہ، تے نام علی چاوݨ تساں گوارا ہی نہیں کریندے۔ یزیدیت! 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 امام حسین دشمن تے لعنت! نعرہ بلند صلوات! نعرے دا دشمن نہ بݨ۔ او کمزور شاکر ہے جیڑھا تیݙے رعب وچ آ ویندا ہے۔ علی دی دشمنی کیتو تاں موت ایویں وی جیویں ڳلی کتا مویا پیا ہوندا ہے۔ علی دے نعرے مارݨ نال رزق ہی ودھدا ہے، ایمان وچ اضافہ ہوندا ہے، عزت ہی بندے دی بݨدی ہے۔ تے توں کیڑھی نیت تے بیٹھا ہے؟ کیا کرݨ آئے ہو مجلس؟ لنگر کھاوݨ؟ امام حسین دا کوئی ذاکر پڑھے، پڑھݨ والے دا کم ہے پڑھے، تہاݙا کم ہے علی دا ذکر کرو اور ذکر سݨو، علی علی کرو۔ علماء کرام دا جملہ ہے، علی دا چہرہ ݙیکھݨا ختم قرآن دا ثواب ہے، جیندا چہرہ ݙیکھݨا ختم قرآن دا ثواب ہے، پھر اوندے نعرے واسطے سوچیندا کیوں بیٹھا ہے؟ تیݙے ٻچڑے جیون۔ امام دی نگاہ جتی تے ونڄ۔ اے جتی چائی۔ میݙے ݙکھائے با، میں ختم مصائب تے آ ڳیا۔ آغا صاحب نہ ہوندے تاں میں کوئی شاہ صاحب آکھے جنے گھنٹہ پڑھے۔ بھئی آغا صاحب اے ڄݨ کوئی نہ ہن۔ ہݨ ایݙی شخصیت کوں میں زیادہ دیر نہیں ٻہندا، بہرحال اتنی وی میں تھوڑا نہیں پڑھݨا جتنا تہاݙے ذہن وچ ہے۔ جی ہاں، جی ہاں۔ میݙے ݙیکھ۔ میں نوکر سائیں، اے امام دی جتی چائی۔ توں نہ ٻولیسیں تے جا چوٹی والا رہݨا ہے۔ میݙا بخت نہ توں کھس سڳدیں، نہ تیݙے ہتھ اچ ہے۔ جئیں میکوں عزت ݙتی ہے، میݙے بخت دا محافظ ہی میݙا مولا علی ہے۔ میݙے امام دی جتی چائی، بوسہ ݙتا۔ امام دے پاسے ویکھ کے آہدے، میݙے گھر روٹی نہیں، جتی لبھائی آئی۔ حضرت فرمیندے، میݙی ادا تے شک نہ کر، اے جتی چا، اگر تیݙے ستاں پشتاں دی غربت نہ مٹاوے تاں نام رضا بھی کوئی نہیں۔ ہائے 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 ہائے۔ سارے اچا ہتھ کر کے علی والے۔ تہاݙے ہتھ سلامت، تہاݙے ہتھ سلامت۔ بسم اللہ میرا ویر، بسم اللہ میرا ویر۔ سلام انہاں ہتھاں تے جیڑھے علی دی ولایت اچ اٹھدے۔ اور او بندہ باعزت ہے جیڑھا مولا دے ذکر خوش تھیندا ہے۔ ہیں؟ اے میݙے چاچے دا پتر ہے، تیکوں میں ݙساں بھئی علی دے فضائل اچ مسکراوݨ اچ فائدہ کتنا ہے۔ ہݨ ݙیکھساں کیڑھا کیڑھا بندہ علی نال مخلص ہے تے کیڑھا کتے دا ٻچہ علی تے شک کردا ہے۔ چھیواں فرمیندے، جیڑھا علی دے فضائل اچ بندہ مسکراوے، اللہ چار حج دا ثواب لکھ ݙیندا ہے۔ خوش تھیا کرو مولا دے فضائل، فوت نہ تھی ڳئے کرو۔ اگر علی اتنا کمزور ہے، تہاݙے کاغذات اچ علی مظہر العجائب نہیں، علی تہاݙی بیماری نہیں ٹال سڳدا، تاں 13 رجب کہیں تے ذکر کیہاں تے منبر کیہاں تے علم کیہاں۔ اوئے اندھی تقلید پہ مرنے والا، اے تاں تینوں پہلی رات قبر اچ پتہ لڳسی جیڑھے علی دی سراندی قبر کرسی لڳسی۔ میݙے ݙیکھ۔ شاباش، زندہ باد۔ امام دی جتی چائی، بس ختم کیتی کھڑا۔ اے سر تے رکھی، باقر، تھوڑا جیہا سامݨے آ بھائی۔ ملنگ جی، اللہ تیݙی حیاتی کرے، ایکوں چا کرے۔ ایویں ٻاہر نکلا ہے۔ میݙے وطن دے سردار، لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ، جھوٹے تے لعنت، جیڑھا جھوٹ مارے منبر تے اوندا پیو کوئی نہیں۔ ہک تاجر پیا ویندا ہا جیندا ناں ہے معروف کرخی، جیڑھے F A, be a, M a, P H D دی ڈگری رکھدو، میݙے ݙکھائے۔ ایں معروف دی دید پئی ہے عبداللہ دے سر تے رضا دی جتی دی چمک ݙٹھی ہے۔ ہائے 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 ہائے۔ کیا ݙٹھی رضا دی جتی دی؟ ٻولو۔ اوئے چمک۔ اپݨے آپ کوں آہدے جیڑھی جتی دی چمک اتنا ہے، اللہ ڄاݨے پاوݨ والے دا مقام کیا ہوسی۔ اگر تہاݙا ایہو دھندا ہے تے میں اڳلے سال نہ آواں پڑھݨ، میں کوئی منت نہیں منی ہوئی، تے نہ میں اتھاں ناں پیدا کرݨا ہے۔ جیویں شالا ملنگ، ٻچڑے جیونی، پتر جیونی۔ توجہ، چمک ݙٹھی ہے، ستاں روٹی ٻاہر چھوڑ ݙتی ہے۔ ایویں آ کے ایندا سلام کیتس، سلام کیتے، او جتی رکھی کھڑا سر تے۔ تہاݙے ٻچڑے جیون، تساں ہمیشہ خوش رہو۔ معروف آہدے یار، جتی دا مقام ہے پیر، توں رکھی کھڑا سر تے۔ پاگل تے نہیں؟ چلو، اے میں اللہ عبداللہ دی اکھ اچ اکھ پا کے آہدے، پاگل توں ہیں، اے پیر اچ تاں پاواں جے میری اپݨی ہووے تاں۔ جیو شالا۔ اس آکھے کیڑھے رئیس دی جتی ہے؟ اس آکھے رئیس کائنات میرا اٹھواں امام رضا والی خراسان۔ اوئے مولا رضا دی جتی ہے؟ اس آکھے جی ہاں۔ اس آکھے لہا، کے کرݨا ہے؟ بوسہ ݙینا۔ بوسہ ݙتے۔ امام دی جتی کوں بوسہ ݙے کے سر تے رکھے۔ سر تے رکھ کھڑا ہے۔ تے وت اپݨے آپ کوں آہدے، اے رضا دی جتی ویچݨی ہے؟ شاباش، شاباش۔ مولا تیکوں وݙا افسر بݨاوے۔ ہیں؟ اللہ بھاویں خوش رہے۔ توجہ، ݙیکھو، تہاݙے کولوں تے ٻال ہی ٹھیک ہے۔ اے معصوم بچہ ہے، فضائل علی اچ مست ہے۔ ہاں؟ ویچݨی ہے؟ بے نیازی نال عبداللہ آہدے، توں میݙے رضا دی جتی خرید کر سڳدا ہیں؟ او کیا تھی ڳئے وے، چپ ٻیٹھے ہو؟ لنگر دی کمی تاں کوئی نہ آئی۔ پر ݙکھایا۔ او آکھے قیمت، حلالی واسطے جملہ ہے، حرامی واسطے نہیں۔ قیمت، معروف آہدے نی قیمت میݙا پیو ہی نہیں کر سڳدا۔ اے رضا دی جتی ہے۔ بس میں فیصلہ کیتا ہے، اے 70 روڈ دی قطار دی مہار توں چا نپ، رضا دی جتی میرے حوالے کر۔ بسم اللہ جی۔ شالا پتر جی نہیں۔ ڳالھ یاد ہے، بیوی دشمن آل محمد آئی۔ اے بزرگ ایں پاسے والے، فضل خان، 70 روڈ دی قطار میرے وطن دے سردارو، گھن کے عبداللہ گھر اچ آئے۔ منیر، میکوں ایں جملے تے بڑی تکلیف لڳسی، مردے ویلھے تک اگر انہیں قدر نہ کیتی۔ عورت اے ݙٹھا ہے، 70 اٹھ لݙیا ہویا۔ آہدی اے وے عبداللہ، انہاں اٹھاں تے کیا لݙا ہویا ہے؟ آہدے روز میݙے رضا کوں بھونکدی ہیں، اے میݙے امام دی جتی دا دان ہے۔ ہائے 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 ہائے۔ ہائے ہائے ہائے۔ اے میݙے امام دی جتی دا دان ہے، جیڑھا میں 170 اٹھ گھن آیا۔ ڳالھ ختم ہو ڳئی میری۔ ملنگ جی، تساں نعرے لائن، میرا دل خوش کیتا وے۔ میں ہک جملہ آہداں، معروف جتی سر تے رکھ، سدھا اٹھویں امام دے دربار اچ آئے۔ مائک دی آواز کھولو۔ امام ٻیٹھا خطبہ پڑھدا۔ اگر توں رات ݙینہہ میݙے حق اچ جملے تے دعا نہ کریں تاں میں ذاکری چھوڑ ݙیساں۔ توجہ۔ امام دے دربار اچ آئے، معروف جتی سر تے وے۔ امام ٻیٹھا خطبہ پڑھدا۔ امام خطبہ چھوڑ ݙتا۔ امام خطبہ چھوڑ ݙتا ہے۔ امام فرمایا، معروف! جی مولا۔ وے یار، جتی کتھوں لائی ہے؟ آہدے مولا، جنگل وچوں۔ کتنے دی لائی ہے؟ آہدے مولا، 170 اٹھ دی قطار ݙے کے۔ میݙا رضا مسکرا کے فرمیندا ہے، اس غریب نوں جنگل سودے چ لٹ لیا ای۔ ہائے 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 ہائے۔ اچا ہتھ کر کے یا علی، اچا ہتھ کر کے۔ بس بھائی۔ یا حسین۔ بس ہک جملہ میں صاحب دا تے یا علی مدد۔ شاہ صاحب دی سال دی محنت ہے، تہاݙی وی سال دی محنت ہے۔ ایں سال کوں انتظار کردے ہو جو بھئی زہرا دے پتر نوں پرسہ ݙیسن۔ اے انہاں دے ٻہݨ کولوں، اے جیڑھے ٻیٹھن، بھائی تھوڑی جہی آواز کھولو میرا ویر۔ اے پردے دار ٻیٹھن، برقع ساڑھی کر کے ٻیٹھن، مطمئن ٻیٹھن، پتہ ہے غازی عباس دے مرید ہن، کہیں کمینے دی جرات نہیں جیڑھا ساݙی چادر وچ ہتھ پاوے۔ اللہ گواہ ہے، جݙاں زینب شام آئی ہے، 5 لکھ بدمعاش ہا۔ میں نوکر ہاں، میں غلام ہاں تہاݙا، میں نوکر ہاں تہاݙا، میں نوکر ہاں۔ بسم اللہ، میں نوکر ہاں سائیں۔ دعا ݙیسو جی۔ 5 لکھ بدمعاش، علی دی شریف دھی دے ہتھ اے انج۔ اچھا، ہک ڳل دا جواب ݙیو۔ سلیم، میݙے ݙیکھ بھائی، میݙے ݙیکھ۔ واجہ اچھا سٹیج سیکرٹری ہے، نالے ولا خوشخبری اے ہے کہ توں سٹیج سیکرٹری توں ہٹ کے وی عزادار ہے۔ اے باقر وی ایویں وے، اے وی عزادار ہے۔ آدم توں لے کے اس دم تک۔ آغا صاحب پڑھسن میرے بعد۔ چلو سید پچھ گھنائے۔ آدم توں اس دم تک کوئی ہک بھیݨ ݙکھا، جیڑھی بھرا دی لاش تے آوے تے ہتھ وچ رسی ہووے۔ اڄݨ چند بندے کیڑھے خیال وچ ٻیٹھے ہو؟ تہاݙے ٻچڑے جیویں، ہتھ نہ جوڑو۔ میں شاہ جی نوکر ہاں، پیرا میں نوکر ہاں۔ علی دی دھی آئی ہے بھرا دی لاش تے۔ میرے وطن دے سردارو، بزرگ ذاکر پڑھدے ہن، اڄاں اٹھ ٻیٹھے نائن، عالیہ لہہ پئی ہے۔ سخت نیوے سݨدے، میں کنارہ کراں۔ اے وی بھیݨاں ماواں وی ناراض نہ ہوون۔ اے کوئی ساݙی ماں ٻیٹھی ہے، کوئی بھیݨ ٻیٹھی ہے میرے وطن دے جی۔ میکوں آہدا ہے جیویں پڑھی ایویں لتھی ہے بی بی۔ سلیم، میں پڑھاں چا، مینوں انہاں تے ترس آندا ہے۔ ایویں لتھی ہے محمل توں جیویں عباس بن بازواں دے۔ پیشانی دے بھر جھݨ کے آہدی ہے، بھیݨ ملݨ آئی ہئی۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بھیݨ ملݨ آئی۔ شام دے ٻاہروں ترائے ݙیہاڑے پورے دھپ تے رہی۔ نظر بھرا، تریجھے ݙیہاڑے یزید دی گھر والی ہندا ہک کنیز کوں بھیڄا ہے، ونڄ بازار وچوں ہک مہندی دا پتہ لے آ، میرا سر صفائے ݙے، میں وال کالے کراں۔ امتی غریب امیر معاف کرے آئے، آہدی اے میں وال کالے کراں جو سݨی ٻیٹھی ہاں، اڄ دیگر ویلے بازار وچ باوی دیاں بھیݨیں آوݨا۔ کیا بات ہے، تے کربلا بݨ ڳئی ہے۔ میں نوکر ہاں، ہتھ نہ جوڑو، میں غلام ہاں تہاݙا۔ بازار وچ باوی دیاں بھیݨاں آوݨا۔ مولا زندگی ݙیوے نے، انہاں دے پردے سلامت۔ دکاندار کوں پیسے ݙتے نے، بس دے نیڑے آ ڳیا۔ اے پیسے ݙتے نے، مہندی دا پتہ ݙتا ہے۔ میݙے ݙکھائے۔ سر حسین دا ہا نوک نیزہ تے۔ توں بڑا روندا ہے، مینوں پیارا لڳدا ہے، مجلس دی زینت ہے۔ حسین دیاں زلفاں سڄے کجھ کھٻے، ݙاڑھی اچ رت ریت ہے۔ وطن والے، حسین پڑھدا قرآن پئے، لوگ پتھر پئے مریندے۔ پتھر مار مار کے آہدن، آؤ باغی دا قرآن سݨو۔ اے مہندی دا پتہ سٹ کے آہدی ہے، وے اللہ برباد کری، جیڑھا قرآن پڑھدا ہے، اینکوں مریندے کیوں پئے ہو؟ اے حرامی آہدا ہے، اے نماز نہ پڑھدا۔ کپھے ڳل وچوں آواز آئے، ہندا دی دائی، میں نماز وچ ماریا ڳیا۔ میریاں بھیݨیں دروازے تے قرآن لکھیندیاں رہیاں۔ ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ میں نوکر میرے سائیں، میں نوکر، میں نوکر تیرا، میں غلام تہاݙا۔ جلدی دے نال گھر ولیے۔ کنیز کولوں پچھیس، مہندی لے آئی؟ آہدی ہے نہیں۔ کیوں؟ آہدی ہے تیرے شوہر دی شاہی غرق تھی وے۔ آ میݙا سوہݨا، مولا دا بڑا ذاکر ہے۔ شاہی غرق تھی وے تیرے شوہر یزید دی۔ آہدی ہے روز سݨدی آں، تعریف کردی آں اپݨے پیر حسین دی۔ میرا مرشد حسین ٻہوں سوہݨا قرآن پڑھدا ہے۔ ایندا جیڑھا میں بازار اچ قاری ویکھ آئی ہاں، او تیݙے پیر حسین کولوں منزل ودھائی ودا ہے۔ بسم اللہ۔ آہدی ہے میں نہیں منیندی جو میرے پیر حسین توں زیادہ قرآن پڑھے۔ آہدی ہے جے نہیں منیندی، بازار اچ پڑھدا پئے، آپ چا ویکھ۔ 40 سال کیتی ہے ذاکری۔ اڄ میں نویں دفعہ، پہلی دفعہ اے جملہ پیا پڑھداں، اے مجمع وی قدر کرے، توں وی کر۔ کنیز کوں آہدی ہے لڳی ونڄ دربار یزید، یزید کوں آکھ ایندا پئی سݙیندی ہے۔ نوکر عباس سے لڳی آئی ہے، آہدی ہے میں دربار اچ نہ آواں ہا، علی دی دھی دی غربت نہ ݙیکھاں ہا۔ آہدی ہے میں ݙٹھا ہے کتا شراب دا پیندا ہے، زینب انج کھڑی ہے۔ 90 گھنٹے توں بعد حرامی سر چا کے آہدا ہے، انہاں وچوں زینب کیڑھی ہے؟ انہاں وچوں علی دیاں دھیاں کیڑھیاں ہن؟ حوصلہ میرا ویر، حوصلہ میرا ویر، میں نوکر، میں نوکر، ہک منٹ۔ اتھائیں ٻہہ ونڄو بھائی، اتھائیں ٻہہ ونڄو۔ جلدی دے نال۔ آ ریاض شاہ جی لڳے ہو۔ آ مکان دا وارث ہے، اڳوں آ ونڄ۔ تیݙی ݙاݙی آئی ٻیٹھی ہے۔ تیݙے اتے تیݙا سائیں راضی ہن۔ تیں خلوص نال پھوڑی وچھائی ہے۔ اگر اجازت ݙیویں، میں اوندی بھیݨ دا مصائب پیا پڑھداں، جیندی لاش ترائے ݙیہاڑے دھپ تے پئی رہی ہے۔ نہ حسین نوں کفن ملیا ہے، نہ غسل ملیا ہے۔ بھیݨ 70 قدم تے ٻیٹھی ہے، رو کے آہدی ہے، رووݨ کوئی نہیں ݙیندا۔ بسم اللہ، بسم اللہ۔ میں نوکر، میں نوکر، میں نوکر میرا ویر، میں نوکر۔ یزید کوں آکھیس، اے ملعون گھر آئے۔ میݙے ݙکھائے مجلساں دی کثرت ہے ٻہوں ساری۔ میں ختم کیتی کراں پیر سائیں، قبلہ صاحب کوں میں منبر حوالے کراں۔ یزید پچھا ہے، ہندا کیوں سݙائی؟ میݙے دربار اچ تاں باغی دیاں بھیݨیں پیش ہن۔ آہدی ہے جیڑھا قاری بازار اچ قرآن پیا پڑھدا ہے تاں لوک پھل پئے مریندن۔ انتظام کر، میں او قاری دا قرآن سݨدی ہاں۔ میں جھوٹ ماراں زہرا لعنت کرے۔ اے یزید ہندا کوں آہدے، اڄ نہ ونڄ، بازار دا ماحول خراب ہے۔ اڄ بازار نہ ونڄ، بازار اچ بدمعاش ڈھیر ہن۔ آہدی ہے وے اللہ برباد کری، میݙا درد ہئی جیڑھی بازار اچ چادراں ودی منگدی ہے۔ ماتم کرو، کرو جیڑھے رووݨ آیو۔ پاݨی کوئی پیا۔ پر دکھا۔ اچھا چھوڑو، چھوڑو۔ میں سائیں توں معافی منگاں۔ ہک فدا حسین جھنڈیر گزرے، اوندا میں جو ہتھ نہ جوڑ، میں نوکر بابا۔ او فرمیندے ہن، ٻانہی دے کاݨ لڳیاں۔ میݙے وطن دی دھرتی کوں واتی سلام۔ ٻانہی دے کاݨ لڳیاں، مرید باساں، قناتاں حریر دیاں، مٹی تے آ کے ٻہہ ڳیاں بھیݨیں شبیر دیاں۔ انتہائی قیمتی جوڑا، شاہانہ لباس، چار کنیزاں سڄے، چار کھٻے۔ ٹر پئے پیر ریاض حسین شاہ، اڄ دی محنت بی بی قبول کری۔ اندر ٻیٹھی ہے علی دی دھی، ٻاہروں سجاد رت ٻیٹھا روندا ہے۔ میݙے وطن دے سردارو، اتھائیں آ کے ہندا رکیے، جتھاں تہاݙا چوتھا امام رت ٻیٹھا روندا ہے۔ چلو جی۔ سفر کروں۔ آ میݙی شام دی تھکی ہوئی بی بی، میݙے وطن دے سردار ہن، ٻہوں چنڳے عزادار ہن، شریف لوک ہن۔ بھرا دی مکاݨی جھل، انہاں کوں دعائی ݙے۔ میرا سلام باقر دا بابا آہدا اے، جے تھکی نائیں تے وت سلام آکھ۔ جݙاں نویں واری آکھیا اے، ہیندا منہ تے ماتم کیتا اے، پٹھ تے آہدی اے، کیݙیاں سلام آکھݨ سکھدا ایں۔ سجاد آہدے، تیݙے سلاماں دی لوڑ نہیں، تیݙے ہتھ وچ مندری اے، جیڑھی میݙے بابے غریب دی ہئی، جیڑھی شام غریباں دی رات ظلم نال۔ ماتم کرو جیڑھے رووݨ آیو۔ بسم اللہ۔ شرم نہ کریں۔ آہدی اے، جیڑھی شام غریباں دی رات لتھی، اندر آئی، انہاں توں معافی کھڑا منگداں۔ جیڑھا انہاں دی بری نگاہ ݙیندا ہے، کتے دا ٻچہ ہے۔ انہاں دے اتے غازی عباس دا پہرا ہے۔ وطن آلیا، اتھائیں ہندا آئی ہے، جتھاں زینب ٻیٹھی ہئی۔ ہندا کرسی تے ٻیٹھی ہے، زینب مٹی تے ٻیٹھی ہے۔ مونڈھا لا کے آہدی ہے، قائدے، وطن کیڑھا ای؟ بی بی آہدی ہے، ہندا، او میݙا وطن مدینہ ہے۔ آہدی ہے، محلہ کیڑھا ای؟ آہدی ہے، بنو ہاشم۔ اللہ گواہ ہے، ہندا کرسی چھوڑی ہے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، ہݨ اچا نہ ٻول، تیݙی آواز زینب نال رلدی ہے۔ ایہا دعا ماشاءاللہ زینب توں خیر ہووے، او جیڑھے امن اچ وسدی پئی ہئی۔ میݙے ݙیکھ، کربلا بݨ ڳئی۔ نوکر آہدی ہے، قائدین، جیڑھے میݙے پتر ٻیٹھے ہو نوجوان، آہدی ہے، اچا نہ ٻولیں، تیݙا لہجہ سئیݨ نال ملدا ہے۔ میݙے وطن آلیو، شالا جیندے رہو۔ بی بی آہدی ہے، پچھ۔ ہندا آہدی ہے، میݙے چار سوال ہن۔ پیر عاشقاں، بی بی زینب تیری مہمان ہے، تیری ݙاݙی زینب۔ آہدی ہے، کیڑھے سوال ہن؟ آہدی ہے، پہلا سوال ہے، محمد نوں ڄاݨدی ہیں؟ آہدی ہے، میں چنڳی طرح تے ڄاݨدی ہاں۔ ݙوجھا سوال کر کے آہدی ہے، ݙسا علی نوں ڄاݨدی؟ جیڑھے ولایت والے ٻیٹھے ہو، جنہاں پٹݨا ہے، برقع لہا کے زمین سٹیس، پٹ کے آہدی ہے، ݙسا حسین نوں ڄاݨدی؟ آہدی ہے، جݙاں نکھڑی ہاں 70 قدم دی وتھ ہئی، بھرا مریندا پیا ہا۔ اے موضوع دی مجلس ہے۔ آ میݙی قوم دے سردارو۔ اور جیڑھے ولایت پڑھدے ہو، ذرا ہتھ کھڑا کرو۔ ݙسو، پردہ ݙیواں یا حق بیان کراں؟ جھوٹ ماراں، علی لعنت کرے۔ او جوانا، اوئے اس ویلے ہندا برقع لہایا ہے، ٹکر مار کے آہدی ہے، قائدین، میݙا آخری سوال، اللہ واسطے ݙسا، زینب نوں ڄاݨدی ہیں؟ بی بی آہدی ہے، ہندا سنڄاݨ، میں زینب، میݙے ٻچڑے مارے ڳئے۔ میں تاں نوکر ہاں، میں تاں نوکر ہاں، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ آخری بات۔ کوئی میری اماں سیدزادی ہے، پتر سمجھ کے معاف کریا ہے۔ آغا جی کولوں معافی، چونکہ سید سردار ہے۔ ہندا آہدی ہے، جے توں زینب نہ ہویو، بھرے دربار تینوں میں قتل کریساں۔ جیڑھے قتل دا نام آیا ہے، بی بی آہدی ہے، جیویں دل آہدا ای ازما۔ بھائی نوں آہدی ہے، جلدی کر، او قرآن لے آ، جیڑھا میں زینب کولوں پڑھدی ہاں۔ وطن آلیو، جنہاں ماتم کرݨا ہے، قرآن سئیݨ دا طواف کیتا ہے، ورقے ورقے وچ آواز آئی، ایہا زینب۔ بسم اللہ۔ میں منبر آغا صاحب دے حوالے کراں۔ شاہ جی، ادھا سیکنڈ اٹھی کھڑ۔ اٹھی کھڑ، توں سید ہے، نالے ذاکر ہے۔ ایں مجمع میݙے سامݨے، تیݙے ہی وطن ہے، میݙے ہی وطن ہے، میݙے سردار ہن، باپ دی جگہ۔ اتنا ݙس، اجازت گھن تے، جیویں زینب بازار اچ آئی ہے، پڑھا چا۔ 4000 بدمعاش عورت آئی، جنہاں دے پیراں وچ گھنگھرو آئے، اڳوں عورتاں جھمر مریندیاں ہن، پچھوں زینب ٹردی آئی، جیڑھی آہدی آئی قرآن پڑھ رہی۔ جی، جی، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو۔ میں تاں نوکر ہاں۔ جی، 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 جی۔ 4000 بدمعاش عورت آئی، جیڑھی نچدی آئی ہے۔ مجلس مک ڳئی۔ تہاݙے فائدے واسطے ہک وصیت کرینداں۔ جیڑھے آہدو اساں علی ولی اللہ پڑھدے آئے، اڄ عباس دا علم سامݨ کر، قسم چا جو وت شراب نہیں پیوݨی۔ ایہا شراب ہئی جیں زینب نوں کھڑایا ہے۔ 90 گھنٹے بعد آہدا کیڑھی ہے زینب؟ معزز سامعین، اے ہن جناب خان اعجاز حسین خان بلوچ۔